اوے کرو اس دعا پروردگار بوزم رزی صدا میں روزم ربایا جماعت اس روز رز حاضرین روز رز غائبین روز رز پروردگار بوزم رزی صدا میں روزم چشمن میں غاش سوزم علمک سے خدایا ربا کرت یت جماعت قرآن و سنت کے لیے ماتا کرتک سون دل منور قرآن و سنت کے علم سے قرآن و سنت کے نور سے آمین یا رب العالمین چشمن میں غاش سوزم علمک سے خدایا ربا یہ تم علم دیا یہ تم کتاب و سنت کو علم دیا تجھ سے بھی دعا کر علم سے عمل سے بخشم کلمہ سے تھاؤں تات علم شن فائدہ کہیں یت علم سے عمل سے یت علم سے عمل سے اگر اکھ چیز مطلوب بیاکھ مقصود اگر علم کن چھو عمل چھو ام کلک فال عمل چھو ام کلک فال عمل چھو ام کلک فال گو علم سن گسی عمل آسے اوی گسو رب سج دعا کریں علم س عمل س بخشم کلمہ ناس س تاؤں دل سے دفرناؤں فرقان اے خدایا دل سوئی پر ناؤں فرقان اے خدایا رب دیتا ہے دل سان قرآن مجید پڑھنک توفیق حدیث رسول پڑھنک توفیق آمین یا رب العالمین کن کیا چکت شوبان کن ہو اللہ چھو فرقان کن کیا چھکت شوبان کن ہو اللہ چھو فرقان بے آخ تاب تابا چونی امی خدایا بے آخ تاب تابا چونی امی خدایا آفتاب دیت گو سراج منیرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چانی چاس دلس پس سیرس اس ونو کاس رب یہ سوال ہے چی چین سی دربار اس مزاز ازار پار چی چین سی دربار اس مزاز کرت سانن پڑن گنہن ماف کرت سانن لکن گنہن ماف کرت سان کبیر و سگیر ونا ماف کرت یت جماعت اس مغفرت ارشوالا کرت ونن والن مغفرت ارشوالا کرت اکسان دل منور علم دین سی ارشوالا آمین یا رب العالمین چانی چاسی دلس پانات سیرس اس ونوکاس چانی امید ہر دم پوشن میں اے خدایا چانی امید ہر دم پوشن میں خدایا چشمن میں غاش سوزم علمک سے خدایا پروردگار بوزم رزی صدا روزم یم علماء چھ انبیان ہند ورس یمن چھ ربن عزت دیتمت یمن چھ رب العالمین ولمت عزت دستار مگر شکر نشیش کرن یمن چھناو یہ دستار یم کر حق ذلیل تو رسوا عوامس یم کر حق بے عزت عوامس آج تی کرنے سی کوشش چلن علماء بنا ہک مشکوک آج عالم مشکوک بنا تو شو پنن عالم نش سٹن خبردار روزو پنن عالم ست روزو جڑت تو تام چھو خورس مجھے تام جڑت روزو پنن علماء دینن ست علماء حقن ست
اکھ کوشش چھو چلان تہ چھو ژٹنہ یوان تہ چھو دوراونہ یوان پنن علماء دینن نش پنن علماء سے تھیو تعلق مضبوط یوتام تمن سے تعلق تہ مضبوط چھو خیرس من یم سات تمن سے تعلق تہ کمزور گو شر گژھ تہ پیٹھ غالب شر گژھ غالب تہ پیٹھ تہ وچھو یمن عالمن ہن قدر و منزلت کیا